ба наздикии ин фавик блогерия сар мекунам. Намехарам ай клипа. Клипа Намехарам умуман. Дисат харгуша кати ноз парк набар. Вай бо ноз мекунам. И хали духтаро ноз намекунам. Давай даравой кунам телаш кунам. Нафамда бурай бача хунис. Дигарам мумкин агар мо биган танқид кардем мо фардун ахар медони ки ам духтара да ҳамҷа бояд бикушан ягон финт кад не просто мекушанаш. мо гап назанем худ гап зан. И клипа маънегӣ шавид. доруҳои алҳадая ба намуди капсула ва равған ки ҳатто ҳабиб нурмагомедов тавсия медиҳад ба шумо пешниҳод мекунем ки барои нест кардани кирм баровардани ришумӯи сар зиёду кам кардани вазн дарди меъдаю безурётӣ доғҳои сафеди пӯст ва хубтар кардани биноӣ кӯмак мекунад доставка ба ҳама шаҳрҳои русия дар шаҳри москва ва санкт петербург офисҳои калони ин ширкат қарор доранд рақамҳо барои тамос дар рӯи экран. Салом алейкум бародаро. Салом алейкум бародаро. Номи ман Парвиз. Шумо навора тамошо кардин канали Тук ТВ. Ман чо хандид. Хуш омадед Акай Саид. Меҳмони аврахтаи мо Акай Саид Элен эксперт. Акай Саид бахши бародаро и ҳамун рӯзай барои ҳамун либосай як бора мешнем дesa клипамо тамошо мекунем. Дилхабгам эксперт не мо мақсад навигариёи реперои тоҷика ай нуқтаи назари худмон мегем. Ака ман шух мекунам эксперт. Мо эксперт нестем. Ма просто эксперт нам гап безеб нест бо. Ой эксперт ай даврои батл я одами безеб дастада будам ино барам мегунда. Амирдан. Амирдау вай фристайлери беқофия да мо рафте. Холи чей тола я. рафтем тамошо мекунем клипи кие фавика бо номи ашкот мереза. мо як ча мегем бародаро ки мо ҳам дудара ҳеҷ вақт хафа кардан намехоҳем тамошо кардам ман накардам барои ҳам чизи ҳаст рост ша мегем аз гапи хабар омад ки клип безеба рахчам гу Шаймони надорад суд рехо бурудам машидак нобу ашкот мереза шаймони надорад суд рехо бурудам машидак нобу духтара хост ума чира бина духтара хост бибина беруна неки фикр накарда ки чӣ мешоянда фикр накард ки мемонад тоқа ай би худаш буд ки хост мера ай би худаш буд кишид бера ай би худаш буд кишид ҳадаҳа дига вақт ба ахтиб наравад дакаҷиде фоло видида шаш қатор фоида надора гирия кардам баъди кор сигарет кашид кальяна мастӣ дугонаетам механдиди ура гузашти чӣ хешид чӣ бай хешид худат хитадам ба дам додасти савол чӣ мешид тоқат мекарди даёшид ана ирӯз намезади ту даи аҳвол ашкот мереза шаймони надорад суд рехо буруд намашидак нобу ашкот мереза шаймони надорад суд рехо буруд намашидак нобу тира ирӯз ҳаёту цагона ту да берун мошад интизор да хона ту шаба ба рӯз кардаи фас ҳар кас пеш тира мехӯрда гаваста бачаи мошиндори хатиш дошти ад нашени ози телефонаш недаступин тира партоф ба ягона рӯшени барои обурӯи хита хидат карди датин ту нафаҳмиди бозӣ набудай зиндагӣ ту нафаҳмиди ки чӣ будай мушкилӣ ё шӣ кардӣ ё шӣ хӯрда гаёта ту дер фаҳмиди ки ҷуда монди ту пота ё шӣ кардӣ ё шӣ хӯрда гаёта ашкот мереза шаймони надорад суд рехо буруд намашидак нобу ашкот мереза шаймони надорад суд рехо буруд намашидак нобу
اینجا بیا اینجا بشی ما گام نزنه خود گام زن این کلیپ مهمانگی شو میگی نه مقصد مین آید ترک عجایی بود همه طرف زور خود بگو کلیپ چخیره راست شدی کلیپ زیبا نه اگه پس نمیزنم چی معنی داشت من گوش کردم سناریوش با خدا قسم میکنم بار تماشا کردم ترک با معنی کلیپ با معنی سناریو کلیپ چیه سینار ما نمیدونم بیا میپریزه نه تو گفته بودی کی خیلی میکنه پیش که نقل ما میدونیم ما دیگه کدانی بدم نه نشید نمیدونم چی باید خیلی چی بخیر تمام ای خوری شده مقصد اکای سعید اتفاقی شوخی کردیم فهمیدم شوخی حقیقت مقصد میگن دوست گوید تبروار دشمن گوید شکروار دیگر رو ممکن اگر ما بگن تنقید کردیم و فردی نخواهید ای برنامه برنام گفتگیشم در اینجا هم خواهیم میگمش در تکست پرابلمش هم که مقصدی تکستش پراموی میگه یعنی تو کینو را نگاه داری میدونی که هم دختره در اونجا باید بکشن یا اون فیند کرد نه پروست هم میکشنش تکستش هم خالی های فهمیدی تیپا تو این هم خالی کردی این هم خالی شدی یگون واو نداره فهمیدی یکمش پریپفش زورای ترکه تموم اوسش خیلی ریچتاتیف تکستش سه باهای تکست سه پریپف ده بالای سه کنیم اگر ده پریپف زور کدگه کوپلتوش باهاش سه معناش سه کلیپ دو آخی در اینجا گفته سه که مقصد ترک تو دمی هر یک کسا گرفتی ترا همه استفاده برد ترا دوای که تی روز پشایمون شدی تیپا نه که در کلیپ چه خیلی که ما میبینیم بچه دستی دختره میقپه بچه موشیندو وای با نوز میکنن ای خیلی دخترو نوز نمیکنن اینجا باید نبرات باشه که دختر بچه را زوره کنه و بچه بگه ای کاروچی کارم بود چی دوای در روی کنه تیلش کنه تیلش کنه با بفرویه با نخو با بچه موشیندار میفرومده او را با زوره میکنه نه که ای میگه که اشکاد می تو نفهمیده بوره بچه خون نیست تو اپریدیلیت سکه آدم که کلیپ تا می نویسه ترک تا گوش کدگیه همی کلیپ تا سیومکه کدگی آدم ترک تا گوش کدگیه یا که پروستا گفتگن که یا دختر هم خیلی سیومکه کنه نه خلاص مقصد چه که روی قمهنت مثال بگم ای 50-60% کورا کدگیان 40% دیگه شا اینمی در 40% لوکاوید میگن امی چی میگن مغامبری شده گیده امی را مثال صفحه داره نره مثال دا کویست نره زوپارک نره اونا چیه ماشین های مکنیکو کارتینگ نره دستات خرگوش کتی نوز پارک نبر همون دستات 300 سمه که همون را از خود میکنی همون را بگی کم ترک سیناریاش که کم ترک دادنی کلیپ را از خود که ایرا واسه کنم یه روز رفته و کردن در آفیس رفتگی کردگی معلومه شتاب همین پاد مثال 100,000 پراسموتر نه و 300,000 پراسموتر گیره همین کلیپی و بین یارمک هایکو اینمون سرسا پاتسانا چه زور کدگه غیری تکستش با مثال نمون تیپا بورگرام مونای نجاج دا سالفت کردم میکنه با مزاش هم گیرون هم خالی فینتاکو در کورای فهمیدی تو پاپروس ها دختر رفته سای در پازیمکا لوبوی پازیمکا را سیونکا کردن با گنیا کارتی کمی موندی میل رفتن مینوس رنگی وای کدگه داره ویدیو کلیپ لایف میگن چقدر میگن کلیپ لایف لین کدگه بود که پروستا کارتین کردن او تیپا هم خیلی دم مونده کلیپ دم معلومه که مینا کدگه نیست سود نداره فهمیدی مقصد نداره کلیپ پروسه یا موشین داره یافته راه میگرده راه میگرده تاش آواز میمونه خودی فهم خیلی کارو چی بود دیگری برنامه را سر کنی این تمام چی تمام نشد نمیخرم این کلیپا نمیخرم اون به پول نمیپختم چند تا پراسموتر داشته ای پراسموتر میگیره بانو میفهمی 24,000 دست چند یعنی دل نزد کورش که ای حساب سببش مقصد به معنی بدن کلیپ این میدونید در چی تاثیر میرسونه تو از اینمی کلیپ دینم خالی میپارتویی دو فی دیگه کلیپ میپارتویی زورای نه زورای نمیگذره مثال اوج 50% دامو میدرویان میگن کلیپی فایک ای با هم خاله میگه دختر رفته سه خالی نه ای سه کلیپی به معنی را یک کلیپی به معنی برو خاطی وای زور کرده بودن خاطی بیگوستاتور سیگار کشیده و دوزی میدن جای بیگوستاتور زور بود
خب روان کلان این منین ما بود اویدی کلیپی ام فاویک اشکاد میرزه مقصد خفه نمیشه میگی فاویک اگه کشید نگه زدی شد من میگم که ما همچون دوست گفته استیمش مقصد اصلاح خچا بگوی اینا 24000 پراسموتر در هفته گرفته خچا قانع کنه اگر من میگم خیر ما براتشکا خطا کردم مثال داده خب روان کلان канали Favik дар описание дорем дастгирӣ кунем ба наздикии Favik блогерия сар мекуна дуруст блогерия сар кардагия уже дар канали Faridun Lifeш чи Favik Lifeshda барнома мекуна خالی برنامه به معنی не зур мекуна боварӣ дорум хитам иштирокчӣ давҷан иштирокчи блогериша Favik сар кард хушомадӣ